سار. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙيون جوڙ جهان جون سائيم سدائين ڪرين مٿي سنڌ سڪار سائيم سدائين ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين جنھي ڏاند نه ٻج جنھي ڏاند نه ٻج تنھي پڻ تنھنجو آسرو پوء اڀارين سج اول ڏين انھن کي وڳر ڪيو وطن پرت نه ڇنن پاڻ ۾. وڳر ڪيو وطن، پرت نه ڇنن پاڻ ۾، پسو پکيئڙن، ماڻهوئان ميٺ گهڻي. سڀني ڏسندڙن کي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، جتي جتي به رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو، اڄ هفتي جو پهريون ڏينهن هجي، رامو ۽ راڌا اوهان سڀنين جي خدمت ۾ حاضر ٿي ويا هجن. اڄ سال ۾ جيڪو هجي پهريون پروگرام هتي هجي باقي ته اڳيون هفتو جيڪو هجي اهو اسان ٻاهر هجون ڳوٺ جي واهڻ وستي جو جيڪو ڳوٺ جو حال هجي فصلن جو حال هجي اهو اوهان سان ونڊو هجي پر هن سال جي شروعات جيڪا اسان ڪئي هجي سرسبز ساوڪ سان ته ڏسو ساوڪ سان پوء انهن جي اکين جو ٺار به هجن پر فصل جيڪي هجن اهي اسان جي سنڌ جي سونهن به هجن اسان جا جيڪي وڻ ٽڻ ٻوٽا جيڪي هجن اهي اسان جي جيڪو هجي زندگي هجن. انهن کي اسان ڏسندا هجون، گلن ڦلن کي ڏسون، ساوڪ کي ڏسون ته اسان جي روح کي تازگي ملندي هجي، اسان جي اکين کي تازگي ملندي هجي، اها ائين سمجهندا هجو اسان جي روح جي خوشي هجي. سو اسان انهن جي ڪري نئين سال جي شروعات اتان ڪري هجي، هاڻي اڄ ته پنهنجي گهر ۾ بيٺا هجون، پر اوهان پنهنجي سال جي شروعات ڪيئن ڪئي هجي، اهو اوهان کي پتو هجي ته الائي سال ۾ ڪجهه نه ڪجهه سوچ مٽي هجي يا ساڳي کڻي وري ساڳي جاء تي سوچ هجي، گهر. باقي جيڪو هجي ڏک سک اهو ته ماڻهو جي زندگي جو حصو هجي، ڪٿي ڏک هجي ته ڪٿي خوشي هجي، اهو ته هلندو رهندو هجي، پر اوهان پنهنجي زندگيء جي شروعات جيڪا هجي اها سهڻي نموني ڪندا هجو. سو زندگي کي هن سال ۾ ائين نه هجي ته گذريل سال جيان سست ڪري ڇڏيندا هجو، ڪاهليء ۾ پنهنجو وقت وڃائي ڇڏيندا هجو، هن وقت اوهان کي شعور جي ضرورت هجي، اوهان جي تعليم شعور. جي ضرورت هجي، هنر جي ضرورت هجي، شعور جي ضرورت هجي. سو ان شعور سان اهو ٿيندو هجي ته اوهان سڀني جو ڀلو ٿيندو هجي، گڏيل جيڪو شعور هجي، گهر ۾ ڏهه ڀاتي هجو، الڳ الڳ سوچيندو وتي اهو. ان سان وري جيڪو هجي اوهان جو جيڪو ايندڙ نسل هجي، ان ۾ به شعور پيدا ٿيندو هجي، ان جي به زندگي جيڪا هجي اها سهڻي ٿيندي هجي، جيڪڏهن انهن جي زندگي سهڻي ٿيندي هجي ته اوهان سڀني جي زندگي سهڻي هجي. سو اهو شعور سڀني لاء جي گهر ۾ هجو ته هڪ جھڙو شعور هجي، گڏيل شعور هجي، ٻاهر هجو، روڊ تي هجو، واهڻ وستي ۾ دنيا ۾ ڪٿي به هجو، سڀني جي لاء سوچيندا هجو. پهريان ماڻهو ٻئي جي لاء سوچي ته پوء پنهنجي لاء ڀلو ٿئي باقي هاڻي پنهنجو ماڻهو پاڻ لاء ويٺو سوچي. پنهنجي لاء ته هر ڪو جيئندو هجي، مزو تڏهن هجي جڏهن ٻين جي لاء جيئندا هجو، ٻين جي ڪم ايندا هجو، ڪنهن ڏکي مهل ۾ ڪنهن جي وقت ۾ ڪم ايندا هجو، ڪنهن جي ڏک ۾ شريڪ ٿيندا هجو، مزو اوهان جي زندگي جو تڏهن ٿيندو هجي. باقي پنهنجي لاء ته هر ڪو جيئندو هجي. اهو ڀٽائي سائين چيو هجي ته جني سک ناهه ڪو چارڻ سي چئجن. اهي ڪهڙا ماڻهو هجن ڀٽائي سائين چئي جني سک ناهه ڪو چارڻ سي چئجن رڃ راهه پڇن ڪلهن مٿي ڪينرا. ڀٽائي سائين چيو ته پوء اهي ماڻهو جيڪي هجن جيڪي ٻين لاء جيئن جيڪي نڪري پوندا هجن انهن کي اهو پوء ڪو نه هجي ته اڙانگو سفر هجي ڪاڏي وڃڻو هجي ڇا ٿيندو هجي نه مسقد هجي هنن کي هلڻو انهن هجي جي تنهن منزل تي. وري اڃا به سولي ٿي پوندي هجي، مالڪ سائين جيڪو هجي انهن سان گڏ هجي، پوء هنن جي جيڪا منزل هجي اها اڃا به سولي ٿي پوندي هجي، ڪٿي به انهن کي ڪا مشڪل نه ايندي هجي، ڪٿي به انهن کي ڪا ڏکائي نه ايندي هجي، انهن جي زندگي جيڪا هجي اها تمام بهترين گذرندي سو هجي. نئين سال جون اوهان کي واڌايون ته ڏئي ڇڏيون هجن گذريل سال پر اسان کي اميد هجي ته اوهان بهتر ڪندا هجو ته اسان به بهتر ڪندا هجون. اسان به اوهان سان گڏ هجون، اوهان جو شعور وڌ، ته اسان به ڪوشش ڪرون ته اوهان اڃا ۾ ته. جيڪڏهن خوشي هجي، اوهان جا اڱڻ جيڪي هجن خوش هجن، اوهان جي اڱڻن تي جهومريون ٿينديون هجن، اوهان جا نيڻ جيڪي هجن اهي خوشيء ۾ کلندا هجن ته ائين سمجهندا هجو ڪي اسان به اوهان سان گڏ هجون. سو اهي ٻالڪ جيڪي هجن ٿڌ به تمام گهڻي هجي، ٿڌ جو به خيال ڪندا هجو، هوا لڳندي هجي انهي جو سامهون نه ڪندا هجو، مٿي کي ڍڪيندا هجو، پاڻ کي ٿڌ کان بچائيندا هجو، ڪم اوڙهو ڪندا هجو جيڪو سوير پنهنجو ڪم ڇڏائي سگهو، ههڙي ٿڌ ۾ هروڀر نه هجي ته ڪو ماڻهو اهڙا ڪم ڪري، هينئر ماڻهن جي جان جو حال هجي نه ائين جھڻي ماڻهو صفا جھڙو اهو گل جو ٺهيل هجي جو بس ها پن پوء کڻي وري آندي. جيڪو هجي ڪا ماڻهو ڪا تڪليف اچي پوء وري مٿي تي هٿ رکو ويٺا هجون ڪي هاء هاء هاڻ هي ساهه ٿيو هجي سو ان کان پهرين جيڪو هجي احتياط لازمي هجي. ها سو ان احتياط سان گڏ پوء هينئر ڏسو ڊاڪٽرن جو ڪهڙو حال هجي فيسون مهانگون هجن وڃي ڏيکاري ماڻهو پوء پريشان پوء گاڏي جا ڀاڙا ڪرايا انهي ڪري پنهنجي صحت جو پاڻ خيال رکو جيڪا صحت طبيعت کي نه وڻي اها نه کائيندا هجو ماڻهو ايترو کائي جنهن سان ماڻهو خوش ٿي هلندو هجي گهمي ڦري دنياداري کي ڏسي هر ڏينهن خوش گذاريندا هجو سو اڄ اچي ويا هجون Mehran T V entertainment YouTube تي چينل هجي ان کي سبسڪريب ان ڪندا کي هجو بيل لائيڪ به ڪندا هجو ان کي شيئر به ڪندا هجو ان ۾ جيڪو به رنگ هجي صبح مهراڻ هجي شب مهراڻ هجي لاڏا هجن گيت هجن رام راڌا هجي يا جيڪو به رنگ اوهان ڏسڻ چاهيندا هجو ڪهڙي به ٽائيم تي ڏسڻ چاهيندا هجو گاڏي ۾ هجو سفر ۾ هجو ٻيڙي ۾ هجو درياء ۾ هجو يا ٻني ٻاري جي ڪم ڪار ۾ هجو، اهو رنگ اوهان مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ تي ڏسي سگهندا هجو. ۽ ٻيو وري فيس بڪ تي هاڻي سڌو سڌو جو پروگرام هلي ته اوهان اتي لکندا هجو ته ڪهڙي شهر مان ڏسندا هجو، پروگرام ڪيئن لڳندو هجي اها پنهنجي راء ڏيندا هجو ته شهر جو پنهنجو نالو به لکندا هجو، ڪٿ ويٺا هجو پروگرام کي ڏسندا هجو هتي وري اسان اوهان سڀني جا نالا جيڪي هجن شامل ڪندا هجون ۽ ٻيو وري جيڪو هجي ٽي وي تي اسان جو لمبر هلندو هجي هن تي اسان کي فون ڪال ڪندا هجو رامو ۽ راڌا اوهان سڀني جي فون ڪال جي انتظار ۾ بيٺا هجن ڪه ڪهڙو خوش نصيب هجي جو سال ۾ جيڪو هجي پهريون مهيني ۾ ڪير اسان کي فون ڪال ڪندو هجي. ڪئي هجي ۽ اسان کي اوهان گذريل سال ۾ ڪيئن ڏٺو هجي اڄ اوهان اسان کي ڪيئن ڏسندا هجو سو اها ڳالهه به ضرور رکڻي هجي، تو گذريل سال ۾ مون کي ڪيئن ڏٺو هجي؟ مان توکي ڪيئن ڏٺو هجي، جهڙو نظر اچي تهڙو ئي ڏٺو هجي، ٻيو ڇا هجي؟ جهڙو؟ جهڙو ڏٺو هجي تهڙو هجي، ڪهڙو هاڻ وري کنڀ هڻايا هجنئي. پوء هن سال ۾ ڪيئن ڏسين اهو گذري ۾؟ ساڳيو ئي هجي، ڪهڙو فرق لڳو هجي، اهو ساڳيو پٽڪو هجي، اها لٺ هٿ ۾ هجي، اهو ساڳيو ئي هجي. سگهو هجي. ان ۾ ذري به ڪو هيڏي هوڏانهن نه ٿي هجي. ڪيئن ٿيندي هجي ڪو ردو هڻائي هجي منهن تي. ڪهڙو فرق پيو هجي. منهن جي ڳالهه ڪيئن هجي. پوء فرق ڪهڙو هجي. بس مان وري تون مون کان پڇين پوء مان ٻڌايان ته ڪيئن هجي. ها ڪيئن هجي بس اهو هتي وري جيڪو هجي ڏند ڇڪيندو هجي. اتي وري ٻار وانگي نالو ڇا هجي ڪهڙي ڪلاس ۾ پڙهين. اهو به پڇي اچان پوء ٻڌائيندس. تنهنجو به جواب وري ائين هجي. ائين ڪيئن هجي جيڪو جواب هجي ڏنو هجي اسان پاڻ ۾ اهي ساڳا ئي ساڳا هجون. ساڳا ڪيئن هجون؟ ساڳا ٻيو ڇا هجي ڪو نئون آيو هجي. هي گذري هفتي ۾ تون ڏٺو نه هجي نئون هجي هي هي رستو هلايان هي مينهون ڏوهان وار هي تو وارو عقل دٻي ۾ سڙيو اهو ته هجي تو وارو شعور جيڪو هجي نه بس وڻ ۾ جيئن آکيرو هجي بس چڱو ٿيو هجي ها مون کي خبر هجي سگ هجي ته سگهو ئي نه پوء هاء رسڪو کائي هو سولو هلائي ئي نه هجي اهڙو اچي مون کي ڊپ لڳو هجي ڪه هاڻ ڪنهن وڻ ۾ نه هڻي هڻي تون هن ۾ وڏي ورزنس هي هيء ڪار هجي رسڪو هلائي هيء ڪار هجي وري وڻ تي مڙس چڙهيو هجي. صحيح ٿي. هاڻي لاهيندو ڪير هجي جهڙو مينهن وڻ تي چڙهي هجي. تون نه ڪر صحيح تون ائين چوندي هجين راوڻ هن تي چڙهي ويندو هجين مان به بس ائين بس ڳالهه ها چڙهي ويو هجان ها هل چڙهي هاڻي همراهه گهرايا هجن وڃي مس مس لاٿو هجي توکي وڏو ويل ڪيو هجئي. هي سڀ ٻڌائيندا هجن راوڻ تون وڏو رڪارڊ قائم ڪيو هجئي. مٿي چڙهڻ وارو. ها ها وڻ تي چڙهي ويو هجين. ها اهڙو وزن وارو ماڻهو ڪيئن چڙهيو هجين. سا بس وڻ کي هجي جيڪو بچيو هجي ٿڙ. ها ها وڻ کي هجي باقي هي ڏسو ننڍي ڪاٺي هجي باقي هيڏي وڏو ٿڙ هجي. اهڙا اهي ڪم وري راڌل ڪندي ئي نه هجي. سو ابا ايستائين اوهان ڪو ڪلام ڏسندا هجو ڪلام ڇا پر اڄ سوير جيڪو هجي. سو هڪڙي ڪا وائي ڪو وائي خيال ها ڪو صبح نئون صبح سان روح ها کي راحت جي لاء جيڪو هجي ذڪر فڪر به لازمي هجي. ها ها پوء ڀٽائي سائين چيو ته من پريان ڌار نبيريانس نه نبري ڀٽائي سائين چيو من پريان ڌار نبيريانس نه نبري سو مانجهي فقير پنهنجي يڪتارا چپڙي سان گڏ تيار ويٺو هجي هئي سو وري سامونڊي جي ڪناري سمنڊ جي ڪناري هلندا هجون ته اتي وري ڪهڙو هجي ته منهنجا بندر ويڙا ڙي ويڙا سو اها ڪهڙي سڪ هجي هن موسم جي ڪهڙي ڳالهه هجي اها ڀٽائي سائين جي وائي ڏسندا هجو ان ان کان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. ڀليڪار ڀليڪار هجي هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان سڀني مڙني مهمانن کي ڀليڪار هجي ساڃاهه وندن کي ڀليڪار هجي چانهه پيو ته حاضر هجي نئين سال ۾ پهريون دفعو ڪو چانهه راڌا جي سهي. طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اسان ۾ به تبديلي اچي وئي هجي ها جو اڄ چانهه اسان جي هٿن ۾ چانهه جا ڪوپ پيا هجن. او چانهه اڄ پهريون دفعو ٽيم سان ڪاڙهي هجي نئين سال ۾. پهريون چڪر اصل پيتي ئي نه هجي هي زندگي سڄي اهو بک تي ۽ اڃ تي گذارين هي هڪ تون ته مڃڻ واري ڏينهن ڄائو ئي نه هجي. Thank you thank you هاڻ ان منهن کي خراب نه ڪندي هجين ڀولڙيء وانگي هين هين نه ڪندي هجينس مان ڪران ٺينڪون هين هين ڪندي هجين صبح صبح سان هلو. هلو السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. محمد عثمان چنا پريتم آباد کان. ادا ڀلي ڪري آيو جي خوش هجي چڱو ڀلو طبيعتون بهار ڀليڪار چوندا هجون. ها مهرباني طبيعتون به صحيح آهن سڀ خير لڳو پيو آهي توهان خوش آهيو تيار آهيو ادا. بس اسان هر وقت خوش هجون ته اسان جا ماروئڙا اوهان سڀ خوش هجو. سڀ خير لڳو پيو هجي ڪيئن وقت گذرندو هجي. الله جي مهرباني آ وقت سٺو گذري ٿو ۽ توهان جو پروگرام تمام بهترين آ ۽ گذريل پروگرام توهان جا ڏٺاسون ۽ اهي رنگ توهان جا اسان کي ڏاڍا بهترين ۽ سٺا لڳا. واه واه. ان ۾ ڪه. ۽ رامڻ جو جيڪو وڻ تي مٿي چڙهڻ وري لهڻ وري گلن جي گلاب جي گلن ۾ توهان جو معنيٰ ڪچهري ڪرڻ ڏاڍو انجواء ڪيوسين تمام بهترين. مجور ڪرايا هجن ادا تڏهن هن کي مان وڻ تان لاٿو هجي جهڙو مينهن وڻ تان لاٿي هجي. ها واقعي وڻ به جيڪو آ سو مٿي هيو ۽ جي ڪري ها ڌڪ لڳي ها ڪوزبو ڀڄي ها ڪري ها ته وري به تون تڪليف ڪرين ها نه. وري وڻ تي پوء نه چڙهندو هجي ها سبق ملي ويندو هجي ها ابا هن کي. ڏس نه مون مون هوس کان ڪم ورتو ته جلد بازي نه ڪرڻي هجي. ها توهان سٺو اهو ڪيو پنهنجو پاڻ بچايو ها صبر ماڻهو ڪيو. ها هاڻ راڌل جي چوڻ تي هتي ماڻهو ٻيو ڪجهه چوي وري ماڻهو ائين ڪندا هجن بابا ڪرڻي پنهنجي هجي سوچي ويچاري مون چيو وڻ تي چڙهي ته ويو هجان هاڻي لهڻ لاء ڪو رنگ ڪڻ کپندو هجي معنيٰ. ڀلا انبن جي ته موسم ڪونهي تو انب به ڪونه ڏٺا ائين وڻ تي چڙهي وئين ڀلا ڀلا انب هجن ها چڙهي وڃين ها پوء به چئون ها صحيح هو. يار ائين بس چيو هجي ڳوٺ جي سڪ پوء اسان کي وڻن سان به سڪ پويو. مون چيو، ننڍي هوندي به يار ائين چڙهي ويندا انبڙيون پٽيندا هجون، وري تان مان لهي ڪري انبڙيون کائون، وري ڳوٺ جو ڪو وڏو ڪو هڪل ڏيندو هجي، وري انبڙيون اهو کيسي ۾ وجهڻ ۽ وئين وچ ڪرڻ. همراهه چڙهيو ته هجي پر لهڻ وڏي مشڪل هجي. ها پر شڪر آ لهي ويو. ها ها شڪر هجي. يار فون ڪندو هجي يا ڪو معنيٰ آسرو ڏيندو هجي دادا رامڻ پهتو پهتو معنيٰ اهو به نه ڪيو هجي ان سال ۾ يار. ها نه هي نئون سال خوشيون کڻي ايندو الله ڪندو سڀني جي لا. هائو. ۽ اميدون ان اسان کي ايون اهي. هائو. ته هي نئون سال سڀ ڪنهن جو سٺو گذري ۽ پنهنجي محنت سان ۽ پنهنجي توجه سان شعور سان هر ڪنهن کي الله سائين توفيق ڏي. هائو. پنهنجي زندگي سٺي گذاري. آمين آمين. پر يار اهو ٻئي جيڪي هجن اتي رنگ ڳوٺ جا ڪيڏا ڀلا هجن. ها يار ڀلا ۽ وري توهان جو کٽ تي ويهي چانهه پيئڻ هائو. وري ڪتر وري ڏاڍو مطلب سڀ ياد آ ڏاڍو مزو آيو بهترين. ياد آيو هجئي نه. ها. ڪتر ابا اهو اسان سڀ ڪم ڄاڻيندا هجون اسان اهو چيو هجي ته رم هي رڳو رامڻ کي چوندي هجي ته ههڙو هجي ههڙو هجي مون چيو هن سال ۾ هن کي ٻڌايان ته اهو سڀ ڪجهه رامڻ ڪري سگهندو هجي. ڪندو ته نه هجي باقي ڪري سگهندو هجي ڪهڙي ڪم جو هجي. سو جن گهر ۾ ويهاري هن ويهاري ويهاري هن مون کي گهر ۾ جيڪو هجي نه اهو چيو هجي ته رامڻ گهر جو ماريل ائين سمجهندو ائين نه چوندي هجين. پوء باقي ڇا چوندي هجان. ائين ادا. جي جي. ٻيو ته سڀ خير هجي ادا ٻچڙا ٻار سڀ ٺيڪ هجن. ها ٻيو سڀ خير ٻچڙا ٻار ٺيڪ آهن سڀ خير آ پر هاڻ نئين سال ۾ چينجنگ ڏيکاريو ۽ ٿورو مختلف پروگرام کي ڪيو ۽ ماڻهو ڏسن انجواء ڪن توهان کي پسند ڪن ٿا تمام سنڌ جا ماڻهو ماروئڙا. قرب قرب اوهان ائين سڀني هوندو جا. ائين هوندو ماروئڙن لاء رنگ هوندا ائين ڪمال جا رنگ هوندا. مهرباني مهرباني. وڏي مهرباني لک ٿورا. ها ها اسان بس اها ڪوشش ۾ لڳا پيا هجون ڪه نئين کان نوان رنگ جيڪي هجن اهي اوهان سان شامل ضرور ڪرون بس اوهان جو اسان کي ساٿ کپندو هجي باقي رنگ جيڪي هجن رڳو رنگ ئي رنگ هجن. ها رنگ ته رنگ هجن باقي رامڻ ته رنگ ڪندو هجي هونئن ئي. ها رامڻ ته هونئن ئي جيڪو هجي ان ۾ جيڪي هلن اهي سرڪٽن ۾ جيڪي هجن اهي ڪرتب ڪن ڪرتب هي رامڻ ڪرتب ڪندو هجي. اڃا ته تون ڏسندي هجي جيڪي رامڻ هن سال ۾ رنگ ڪندو هجي. اڃا ته الائي ڪهڙا رنگ ڪندو هجي. اڃا ته ڏسندي هجي جيڪي رنگ ڪندو هجي رامڻ. پوء چوندي، اکيون رامڻ جون اوٻرن مسالا. نئون سال اچي پهتو هجي تنهنجو اهو اڃا ڳيچ پراڻو. هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. ادا صوفي فقير قادر بخش شيخ پرديسي بهراڻ جي ڪناري سکر درياء کان کان ڳالهايان ٿو. ڇا حال هجي صوفي فقير خوش هجي ادا چڱو ڀلو. خير خوش توهان ٻنهي کي نئين سال جون واڌايون لک لک مبارڪون هجن. توهان سڀنين کي به نئين سال جون لک لک مبارڪون هجن ۽ دعا هجي ڪه سال هميشه جڙيا رهندا هجو. مهراڻ ٽي وي جي ڊائريڪٽر مجتبيٰ مجمور کي به لک لک مبارڪون، شمع سنڌي کي به لک لک مبارڪون، مهراڻ مهراڻ ٽي وي جي ساري عملي کي لک لک مبارڪون هجن. قرب قرب اوهان جا محبتون اوهان جون ٿورو ساهه کڻندو هجي ادا پاڻي جو ڍڪ پيئندو هجي. ڪاڪا. ها ها ادا ادا. يار گذريل کان پراڻي سال ۾ 24 ۾ تون فون ڪري رکي هليو ويو هجين مان وڏا توکي سڏ ڪيا هجن تنهنجي پويان سڏ ڪيا هجن ذري گهٽ اچي پڳو هجان توکي. ها ٺيڪ ٺيڪ چانهه پيئو ٿا نه گرم گرم هاڻي. ها ها چانهه نه نئين سال ۾ چانهه ملي هجي ٽيم سان اهو وڏو ڪمال هجي. ڀلي هلو ٺيڪ ٺيڪ چانهه پيئو هاڻي اسان کي هڪڙي سٺو گيت ٻڌائيندا فقير محمد حسن جي آواز ۾ اهو ڀلي لڳي ٿو پيار جي قابل ڀلي محبوب ماڻا ڪر اهو مهرباني ڪري ٻڌائيندا حاضر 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 ها ضرور ضرور. قرب قرب اوهان سڀنين جا محبتون اوهان سڀنين جون جو توهان فون ڪال ڪندا هجو رامو راڌا سان پنهنجو حال احوال ونڊيندا هجو قرب ڪچهريون ڪندا هجو قرب هجن اوهان جا، محبتون هجن اوهان جون. هاڻي اها سيٽ نه ڏيکاريندو هجين. سيٽ ڪهڙي توکي؟ الائي هيئن ڪري بس اهو. هل ايڏو گئونر ته هلڻ تي به گئونر. گئونر ڪونه ڪندي هجان، ڏسندي هجان ته اهو ڪهڙا لڇڻ ڪندو هجين. اسان جا هلڻ هن سال ۾ اهي به رڪارڊ ٿيندا هجن. وڏا رڪارڊ ٿيندا هجن. سڄو اندران هيٺ مٿي ٿيندو هجين. ها ها هيٺ مٿي ٿيندو هجي. ها سوڙ ۾ ڪپهه. سو هن سال مان جو پنهنجي ويو هجان ڳوٺ گهمڻ واڙا مينهون اهي ڳوٺ ڏسي آيو هجان ته سچ پڇو نه رامڻ صفا اصل تيار ٿي ويو هجي. اهڙي ته اسان وي آء پي چانهه پيتي هجي. ها ها. صفا نجي کير جي چانهه پيتي هجي. چٽيري اها ڳالهه به اڃا ياد ته هجي وري ٻين کي ها ٻڌائي. لازمي ڳالهه هجي ماڻهو ياد ڪندو هجي اتان وري آئون کير به کڻي آئي هجي. اسان رستي ۾ راندون کيڏيون هجن ائين ننڍي هوندي جهڙيون رانديون کيڏيون هجن جهڙا ٻار هجون. مون کي وڏو مزو آيو هجي گل ڦل جيڪي هي کڻي گل پٽا هجن مون. ڪنڊو ٻيڙو لڳو هجي. اسان ته رانديون کيڏيون هجن، هتي وري گهر ۾ جيڪو زال مڙس جناني هجن، اتي وري اهي سڀ هيئن ڪيو ويٺا هجن. ها، اسان ته هل. اسان ته ڪڏهن نڪتا ئي نه هجون. اسان ته کلون، ڳالهايون، هلون ڦرون جهڙو ڪو ماڻهو. سو جيڪي جيڪي به هجن، پنهنجي جنانين کي جيڪو هجي، اهو گهمائيندا به هجن، ڦيرائيندا به هجن، انهن کي خوشيون ڏيندا هجو، ڇو ته اهي جيڪڏهن معنيٰ خوش هجن ته اوهان جو سڄو گهر خوش هجي، ڇو ته اهي اوهان کي به سنڀالينديون هجن، گهر کي به سنڀالينديون هجن، ٻچڙن کي به سنڀالينديون هجن، آء وي جي به ڪنديون هجن، معنيٰ ادين کان سواء اوهان جو گهر جيڪو هجي اهو اڌورو هجي. سو انهيء جي ڪري آئون گهمي آيو هجان ته هن سال به مون کي هڪڙي سنڌ جي ايڏي سونهن هجي، سنڌوء سان گڏ اسان جون خوشيون سلهاڙيل هجن، سو سنڌو درياء جي هر وقت ڳالهه هلي ته سنڌوء ۾ موج ته سنڌ ۾ سونهن جيڪا هجي سنڌ جي اها سدائين سونهن ڀري هجي، سو هڪڙو پکي هجي ان کي مون ڏٺو هجي ته هو پاڻيء جي آڌار هو ڪيڏي خوشي ڪندو هجي. هڪڙو پکي پاڻيء جي آڌار هو ڪيڏي خوشي ڪندو هجي، ڪيئن جهومندو هجي ته ان کي پاڻي مليو هجي. ان تي پاڻيء جي ڪري هو ڪيڏو خوش هجي، پوء اتي رقص ڪندو هجي. اوهان جي سامهون هجي، اوهان ڏسندا هجو ته اهو پکي رقص ڇو ڪندو هجي، ۽ ان کي اهو پاڻي. خوشي ڇو ڪندو هجي، ان کي پاڻيء سان جيڪو هجي، ڪيتري جيڪو هجي خوشي ٿيندي هجي ۽ ان جو جياپو ڪيئن ٿيندو هجي. ها ته هڪڙي پکيء جو جياپو جيڪو هجي، مٽي سان، پاڻي سان ڪهڙو هجي، ان جو وري اظهار توهان ڏسندا هجو ته هو اظهار ڪيئن ڪري ته جيڪي هتان جا ماڻهو هجن اهي پنهنجي درياء لاء، پنهنجي پاڻيء جي لاء ۽ انهن جون خوشيون به ائين ئي جڙيلون هجن، سو اوهان سڀني جي لاء اهو هڪڙو پکيء جيڪو هجي اهو سوال رکي ته اوهان پنهنجون جيڪي شيون هجن، اوهان پنهنجي ڌرتي کي ڪيئن ڏسندا هجو، ماڳ کي ڪيئن ڏسندا هجو، اوهان پنهنجي سنڌو درياء سان جيڪي اوهان جون خوشيون جڙيلون هجن ته پوء اوهان سنڌوء سان ڪيترو پيار ڪندا هجو، ڪيئن رقص ڪندا هجو، ڪيئن خوشيون ڪندا هجو، اوهان جي پوري عڪاسي اهو پکي ڪندو هجي. تڏهن ڀٽائي سائينء پکين جي به ڳالهه ڪئي هجي ته، وڳر ڪيو وطن پرت نه ڇنن پاڻ ۾، پسو پکيئڙن ماڻهوئان ميٺ گهڻي. واهه واهه. معنيٰ هڪڙو پکي جيڪو هجي ڏسو ته اهو به ڪيئن اظهار پيو ڪري، جنهن ان کي رڪارڊ ڪيو هجي ان به ڪمال ڪيو هجي. ها وري جي اسان پاڻي سان اسان جا فصل ٿيندا هجن، خوشيون ٿينديون هجن ته ڏسو ته وري ڏسو ته گهوڙي تي همراهه اسان جو چڙهي خوشيء جو اظهار ڪيئن ڪندو هجي. پنهنجي ٻنيء ۾ انهن سر سبز ساوڪ مان پنهنجي گهوڙي تي چڙهي ڪري خوشيء جو اظهار ڪيئن ڪندو هجي. اهو جيڪو جانور هجي، گهوڙو هجي، اهو به انهن رنگن کي ڏسي ڪري ان جي خوش چال ٿيندو ۾ هجي ڪيترو هجي، ته ان پوء جي. اسان جيڪي انسان هجون ته پوء پنهنجي انهن رنگن کي پنهنجي هن سنڌ جي سهڻي سنڌ جا جيڪي رنگ هجن، درياء بادشاهه جي جيڪا موج هجي، ساوڪ هجي، گل هجن، ڦل هجن، انهن کي ڏسي ڪري پوء اسان به پنهنجي زندگي جيڪا هجي سهڻي نموني گذاريندا سو هجون. انسان هجي، پکي هجي، جانور هجي، ان کي پنهنجي ئي ڌرتيء تي، پنهنجي ئي ان مٽيء تي ان کي خوشي ڪندي، ۽ ان ان کي کي اهو اظهار سڪون ڪندي. ايندو هجي، ان جي دل خوش ٿيندي هجي. ته ماڻهو ايڏو اظهار ڪندو هجي، اظهار مان سکندو هجي. ماڻهو ننڍين ننڍين شين مان سک چوندا هجن ته سکڻ جي لاء ڀت تي هڪڙو ڪو بيت ڪا ڳالهه لکيل هجي ماڻهو پڙهي ان مان به سکي وڃي نه ته ڪتاب کڻي پورا ڇا اهي اٺ ڪتابن جا پڙهي پر پوء ها ڪنهن جنهن ڪم کي جا نه نه هجن. سکڻو هجي سو ها. ته چوندا نه هجن ڪي ٻارهن ئي مهينا جيڪو هجي پوء اهو ڪم ائين ئي هجي. ها سو اڃا ته کوڙ ساريون ڳالهيون هجن وري اتي ڏسندا هجو. وري ڏسو ته آمريڪا هجي اهو ڪهڙا انگريز ملڪ هجن جيڪي سهور رکن انهن جي ملڪ ۾ باهه جو طوفان آيو هجي. اوهان ڏسو ته گذريل اڱاري کان وٺي اهو باهه جو طوفان آيو هجي. توهان ڏسو ته حالتون دنيا ۾ ڪهڙيون هجن. اوهان پنهنجي ڌرتيء تي، پنهنجي گهر ۾، پنهنجي زمين تي ايڏي پرسڪون زندگي گذارڻ بجاء ايڏي سستي اوهان ۾ هجي، ڪاهلي هجي. مالڪ سائين اوهان تي رحم ڪيو هجي پر صرف صرف اوهان کي سجاڳي ڪرڻ جي ضرورت هجي. توهان ڏسو ته باهه جو طوفان هلي، باهه جو طوفان مچ هلندا هجن، ڇا ڪيترا گهر سمجهندا سڙي ويا هجو؟ هجن. ڪيڏا گهر سڙيا هجن، ڪيتريون جانيون ويون هجن، پر اهو ڏسندا هجو ته اهي اهي سڌريل قومون هجن، اهو سڀ ڪجهه ڏسندي وري هنن وٽ هڪڙي ٻي اهڙي تياري ٿي ويندي، انهي ساڳي جاء تي وري اوهان ڏسندا هجو ته ڪجهه ئي عرصي ۾ ته ڪيئن شيون ٻيهر. اسان وٽ وري ٻوڏ اچي، گهر ڊهن، ٻنيون ٻارا ڊهن، روڊ ڦٽن ته وري جيڪو هجي هل بابا اهو سالن جا سال جيڪو اها ڳالهه کڻون. ٺهندو ئي ڪونه نه هجي. وري اسان وٽ پوء وري ماڻهو ڇا يار اڳي جيڪو هجي نه ان ٻوڏ ۾ ويو هجي ان کان پوء وري سڌا ئي نه ٿيا سڌا ئي نه ٿيا هجون. ها اهو ٻين وري. ملڪن ۾ ڏسندا هجو ڪه ٻين ملڪن ۾ ته الائي ڪهڙا ڪهڙا مسئلا ٿيندا هجن. مسئلا ٿيندا هجن اهو. الائي ڪهڙا ڪهڙا مسئلا ٿين ٻاهر ئي جيڪو هجي ملڪن ۾ بارشون هجن ٻوڏون هجن طوفان. اهي به ملڪ جيڪي هجن اسان جي ملڪ کان پوء به معنيٰ جيڪو هجي خوشحال هجن. پر اهو ڏسندا هجو ته اهو ضروري نه هجي ته اوهان وٽ ڳوٺ ۾ سهولتون هنن وٽ سڀ هجن پر هڪڙو مالڪ جي طرفان جيڪو ڏنل هجي نه، ان کي ابا ڪوئي نه روڪي سگهندو هجي، ڪوشش ضرور هو وٺندا هجن، نه ته انهن ٻٻرن کي هو وسائي سگهندا هجن، پر اوهان ته ايڏا ڏاها هجو جو اوهان کي خبر هجي ته باهه لڳي ته بچاء ڪيئن ڪندا هجون، زندگي ڏکي هجي ته ان جي کي سٺو ڪرڻ جي لاء ڪهڙي ڪوشش ماڻهو کي وٺڻ کپندي هجي، هڪ ٻئي جو ساٿ ڏيندا هجو، گڏجي هلندا هجو، اهي دنيا جا جيڪي معاشرا هجن، اهي هڪ ٻئي سان گڏجي هلڻ لاء هڪ ٻئي سان ٻانهن ٻيلي ٿيڻ کان پوء اهو سٺو ڪم ڪري سگهندا هجن، ڪيڏي به مصيبت ايندي هجي، وري هو ٻيهر پاڻ تيار ٿي ها ويندا وري هجن. پنهنجي پيرن تي اٿي بيهندا هجو، تڏهن وڃي جيڪو هجي اوهان جي زندگي سهڻي گذرندي هجي. سو اڄ اها نئين سال لاء صرف اوهان جي لاء اهي ڳالهه کڻي آيا هجون ته اوهان پنهنجي سحور کي ائين ڏسندا هجو، ويهي ڪچهريون ڪرون، چئون يار هن دور ۾ اسان جيڪو ڪرو هجي وري ڪڏهن ڪيون ئي نه. دور هميشه ساڳيا هجن، اوهان پنهنجي دور کي هونء رکندا هجو، جيئن راڳي هجن، ڏسو جلال چانڊيو هجي، ڪلهه هن جي ورسي هجي، چوويهه، چوويهين ورسي هجي پر ان جو اڄ به اهو ئي ڳالهه ڳلبي هجي، ان جا اهي ئي شاگرد پيدا، سو اوهان ڳوٺ ۾ هجو، شهر ۾ هجو، ڪٿي به هجو، اوهان اهڙو ڪمال ڪندا هجو ڪم جو اهڙو صدين ڪندا ۾. هجو جيڪو سالن جا سال جيڪو هجي اوهان ماڻهن جي ذهنن تي، اوهان ماڻهن جي دلين تي، اوهان ماڻهن جي زبان تي هجو. سو اوهان جي بک ڪوئي نه ڏسندو هجي، اوهان جو جيڪو ڪم هجي، اوهان جي جيڪا ساراهه هجي، اها صدين تائين رهندي هجي، ماڻهو اهو ڪونه چوندا هجن اوهان بک تي هجو اهو سالا سال ڳالهه باقي هوندي. ڏک سک ته اهو انسان حصو جي هجي. زندگي جو حصو هجن. سو هلندا هجو اڳيان اهو لمبر به هلي ڪچهري به انهي تي ضرور ڪريون پر هاڻي وري جيئن تي فرمائش ڪئي هجي ته فقير محمد حسن جو آواز هجي ۽ اي پير اعجاز جي شاعري هجي پير اعجاز به ڪمال ڪيو جو انهي جون شاعريون به هاڻي ائين ڳائيندا هجن راڳي ائين ڳائيندا هجن وڃي ٿيندا هجن خير. پر مهراڻ ٽي وي ته پير اعجاز کي ٽربيوٽ ڏيڻ لاء اهو گيت جڏهن رڪارڊ ڪيو هجي ته ان گيت کي به ان کي ڪلام کي ان کي ڪافيء کي ايڏو پسند ڪيو هجي لائيڪ ڪيو ويو هجي جو هاڻي ته جهر جهنگ به اها ڳائي ويندي هجي سو اهو فقير محمد حسن کي به بس ائين سمجهو ته هڪڙو رنگ ملي ويو هجي پوء ڇا قدرتي هجي ها قدرتي. هو لڳين ٿو پيار جي قابل. ڀلي محبوب ماڻا ڪر هو لڳين ٿو پيار جي قابل. اهو ڏس. سو اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون راڌا ۾ رامون راڌا جا رنگ يقينن اوهان کي هت پسند. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اوهان جي خدمت ۾ ٻيهر حاضر ٿي ويا هجون. سو هڪ دفعو ٻيهر اوهان سڀني کي ڀليڪار انهي ڪري چوندا هجون ته سال جي جيڪا شروعات هجي، سال جا جيڪي رنگ هجن، اهي سڀ جيڪي هجن اوهان جي سامهون هجن، اوهان مهراڻ ٽي وي کي ڏسندا هجو، ساراهه ڪندا هجو، ڪلام ڏسندا هجو، پروگرام ڏسندا هجو، بيت ڏسندا هجو، نئين کان نئون ڪجهه ڏسڻ چاهيندا هجو ته مهراڻ ٽي وي تي جيڪو توهان توهان کي نظر ايندو هجي ان کي اوهان تمام گهڻو پسند ڪندا هجو اها اسان جي لاء خوشائين ڳالهه هجي اوهان جي لاء به هجي ته هر وقت اوهان انهي ڪري اوهان دعائون به ڏيندا هجو پوري سٿ کي مبارڪون به ڏيندا هجو. واه واه. هلو. هلو سلام عليڪم. وعليڪم وعليڪم سلام. سلام. محراب جوڻيجو کڏڙي مان رامو راڌا ڇا ڪيو زنده آباد. ڇا حال هجي ادا خوش هجين چڱو ڀلو. ادا رامو مون واري 10,000 ايڪڙ زمين ورتي آهي هتي ڪچي ۾. هائو. مئنيجر 4 کپن يار. مئنيجر. ها لک روپيا پگهار ڏيندس مهينو. نه ابا توسان گڏ ڪم ڪرڻو ئي نه هجي مان سمجهي ويو هجان چوندو هجي ته معنيٰ رامو ڪم ڪري ابا توهان سان ڪم نه ڪرڻو هجي پاڻ کي. ڇو آئون پگهار سٺي گاڏي ڏيندوس نه بابا نه بابا. 4 ٽيم ماني ڪڻڪ. بابا شروع ۾ ئي چيو هجي ته هاڻ رامڻ هيترا پئسا بابا اسان اهو پئسي ٻئسي جي ڳالهه تي اسان ڪونه ڳالهه ڪرون اسان پنهنجو هڪڙي اهو پنهنجو اٿڻ ويهڻ هجي، پنهنجي ڳالهه هجي، معنيٰ ائين چوندو هجي ڪو مان مان جو قرب هجي اوهان سان تون چوندو هجين وري رامڻ جيڪو هجي اهو وري گڏ هجي اسان سان. اڇا. مان بابا پنهنجو گهر پنهنجي جناني ڇڏي ڪري ٻاهر نه ويندو نه هجان. ٻاهر نه ويندو هجي ٻرو ٿيندو هجيس. گانو ڀلا ٻڌاء منهنجي اڱڻ تي آيا. ها پوء گانو ٻڌائيندو هجين گانو ٻڌائيندو هجين. مهرباني وڏي سائين وڏي مهرباني. مهرباني وڏي جو مهرباني. گاهه پٺ جو ڪو ڪم هجي ته وٺي ڏيندا هجني وڃي ڪندو هجي. ٻني وتي هجي ان ۾ تون ان کي صحيح ته سنڀاليندو چوندو هجين. هجين نه ڪتر بتر ڀلي هڻندو هجين تون. ها تڏهن چوندو مينهن هجين. جا ڇيڻا ٻيڻا ڀلا کڻندو هجين. ها. ها ها معنيٰ اهڙو هٽو ڪٽ لڳو پيو هجين ته ڀلو ڪم ڪندو هجين. مان پنهنجي جناني کي ڇڏي ٻاهر ها نه ويندو جناني هجان. کي ڇڏڻ جي ڳالهه نه هجي اصل ۾ ٻرو هجئي ڪم ڪار کان. ها ها ٻرو ڪو نه هجي. ملندي هجئي روزي ته بسم الله ڪندو هجي نه. ها ها روزي ملندي هجي ته پوء مان گهر ٻر ڇڏي اونء ايڏو عرصو چوندي ٻاهر نه وڃ هاڻ مان ٻاهر وڃان سيء ٿيندو هجي ها هوا ها لڳي هاڻي پئي. توکي ٻرو ٿيندو هجي. هلو. سائين السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ٿا. سائين علي اڪبر خاصخيلي نوابشاهه کان. ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا هجو خاصخيلي صاحب. سائين الحمدلله خير سائين توهان ٻڌايو خوش آهيو طبيعت صحيح آ. ها سائين خير لڳو پيو هجي. توهان ڏي سڀ خير هجي توهان خوش هجو ڪيئن زندگي گذرندي هجي. ادي شڪر الحمدلله زندگي صحيح پئي گذري ۽ اڄ يارهين تاريخ آ اوڻيهه سو 93 تي سائين طالب مولا هن جهان مان جنهن جي رخصت ٿي ويو. هائو هائو. ۽ ڪلهه هئي جلال چانڊيي جي ورسي. هائو. ٻي ڪهڙي اڄ مخدوم صاحب جي ڳالهه ڪندو هجي يا تنهنجي ڳالهه پوري نه ٿي هجي اهو چوندو هجين. ها سائين مخدوم طالب مولا جي اڄ ورسي هجي 1993 تي اڄ هن تاريخ تي امتحان مان لاڏاڻو ڪيائين. ها بلڪل صحيح چوندو هجين سو مخدوم صاحب جي ڪهڙي ڳالهه ڪندا هجو مخدوم صاحب جي شاعري ڪمال سياستدان ڪمال هجي سو ۽ اهڙا ماڻڪ موتي سائين هن ڌرتيء تي اهڙا سائين اهي ته يادگار هجن. ها سائين ها سائين توهان کي بيت ٻڌائيندو هجان. ها بيت بيت ٻڌائيندو هجين. آديسي اٿي ويا پئي اڏامي رک سامي کڻي سنک وڄائي واٽ ٿيان. واه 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 وڏي مهرباني هجي وڏي قرب مهرباني. هجن ادا محبتون هجن اوهان جون سڀنين کي سلام ڏيندا هجو سال هميسان خوش رهندا هجو گلن جيان مهڪندا هجو. سو مخدوم صاحب جي لاء ڀٽائي سائين جو بيت هجي ته اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين. واه واه. هاء هاء مخدوم صاحب جي لاء اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين آديسي اٿي ويا مڙهيون منهن مارين. واه واه. جي جيء جيارين سي لاهوتي سي لڏي لاهوتي ويا. لڏي ويا. واه واه. سو واه مخدوم واه. صاحب جي شاعري به ڪمال، انهن جو اٿڻ ويهڻ، انهن جي گفتگو به ايڏي ڪمال هجي، اڄ تائين ماڻهو ساراهه ڪندا هجن مخدوم محمد زمان طالب الموليٰ صاحب جي، سو اهو ماڻهو جو ڪردار، ماڻهو جو ڪم، سياست ۾ هجو، سوسل ڪم ۾ هجو، هاري هجو، مزدور هجو، هنرمند هجو، اداڪار هجو، هدايتڪار پر هجو، معنيٰ ڪئميرا اهڙا مين. ٿيندا هجو هائو. جو اوهان جو نالو روشن ٿيندو هائو. هجي، ملڪو ملڪ جيڪو هجي اوهان جي ڳالهه ٿيندي هجي ڪي هائو ٻيلي رامڻ جيڪو ڪردار ڪيو هجي. اسان اڃا. راڌل جيڪو ڪردار ڪيو هجي. اسان اڃا سکون. ابا آچر جيڪو ڪردار ڪيو ها. هجي، جمعي جيڪو ڪردار ڪيو هجي، پر. کٻڙ جيڪو ڪردار پر ڪيو انهن هجي. سڀن ۾ سومر وڏو ڪمال ڪيو هجي. ها. ها ان. اهو ڪيئن؟ ها اهو سومر وڏو ڪمال ڪيو هجي. اهو ڪيئن؟ ڪلام هلايان پوء وري هلائيندو ٻڌايان. هجي. سو مخدوم محمد زمان طالب الموليٰ جي شاعري هجي. تو دلڙي يار ڌتاري يار پو ڪانه ڪيئي پوئواري اهو ڏسندا هجو. ڏسندا هجو ان کان پوء خبرون هجن اهي به ڏسندا هجو هن کان پوء واپس ايندا هجو ته رامو راڌا جون خبرون اوهان سان هجن. راڌا ڇا ڪيو ري. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي هڪ دفعو ٻيهر اوهان سڀني جي خدمت ۾ حاضر ٿي ويا هجون. ايندي چوني آء ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اڱڻ اچجي. اچجي انهن جي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀني کي وري ٻيهر ڀليڪار هجي. هڪڙو فون ڪال هجي هلو. اسلام عليڪم. وعليڪم سلام. هجي ادا ڪير ڪهڙي شهر کان. نوابشاهه کان ارباب ڀٽي ادا. ادا ارباب خوش هجي چڱو ڀلو طبيعتون بهار هجن نواب صاحب ٺيڪ هجي موسم ڪيئن هجي ٿڌ جو حال ڏيندو هجي. الحمدلله رامڻ فقير موسم بهترين فرسٽ ڪلاس ٿڌ لڳي پئي آ. هائو. توهان جو پروگرام ڏسون پيا تمام بهترين واه ۽ واه. هڪڙو عرض به کڻي آيا آهيون توهان جي پروگرام ۾. حڪم حڪم ڪندو هجين. نه عرض آ عرض اهو آهي ته اسان جو مهان راڳي آ محترم جناب انور حسين وسطڙو صاحب. هائو با. جيڪو ڪافي بيمار به آهي. هائو. ۽ سڀن ڏسندڙن کي ٻڌندڙن کي عرض آهي ته ان جي صحت جي لاء دعا به ڪن. بلڪل. ۽ انور حسين وسطڙي صاحب جو ڪو گانو به ٻڌايو بابا. ها ضرور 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 باقي انور وسطڙو صاحب جي ڳالهه جيڪا هجي اها ضرور ٿيندي به هجي ۽ ان جي سهائتا ٿي به چڪي هجي ان جي سهائتا ٿي به چڪي هجي ۽ ان جي حوالي سان به جيڪو هجي اهو ٻڌائيندا هجن سوشل ميڊيا تي اها ڳالهه هلندي هجي باقي ان جو ڪلام سو ضرور رکندا هجون. الله پاڪ توهان کي خوش رکي فقيراڻي خوش آ چاڪ آ چڱي ڀلي آ. ها ادا فقيراڻي سڀ ٺيڪ. خير لڳو پيو هجي توهان جون دعائون هجن توهان ٺيڪ هجو. الحمدلله الله پاڪ جا احسان بس ويٺا آهيون توهان جو پروگرام پيا ڏسون توهان کي ڪال ڪري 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 مس ڪال لڳي آ. واه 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 پوء واه محبتون ادا توهان جون. نئين سال ۾ جو سلام موڪليا هجم ۽ ڳوٺ مان اتان جو ڳالهه ڪندي موڪليا هجم اهي نه مليا هجنئي ڇا؟ مون کي سلام تنهنجا ڪونه مليا فقير. يار هي گذريل پروگرام ۾ هي مون ڳالهه ڪري هجي تون نه ڏٺو هجي ڇا ان ۾. شايد نه ڏٺو هجي فقير مون نه ڏٺو هجي. بس پوء اها ڳالهه اوء اها. ٻنين ۾ ٻارن ۾ واڙن ۾ وڏا رنگ لڳا هجن هن ادا. اها ڳالهه ڪري هجي اسان نه. واه واه. سو بادشاهه خان ٺيڪ هجي. جي جي الحمدلله بادشاهه خان به ٺيڪ هجي الله پاڪ جا لک احسان آهن ڪروڙين ڪرم. واه واه. اسڪول ويندو هجي يا گسائيندو هجي. نه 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 اسڪول اسڪول هنن جو صرف هڪ ڏينهن موڪل هوندي آ بقايا پورو هفتو غائب هوندا آهن اسڪول ۾ بابا. واه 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 سڀني واه کي ائين سلام. پڙهائيندا هجس نه ته ٻارن کي هينئر سياري ۾ وعليڪم ٻرو وڏو السلام ٿيندو هجي. وعليڪم السلام وڏي وڏي مهرباني جو لک مهرباني. ٿورا لک سڀني ٿورا. کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. ها ها هميشه اوهان جي جيڪا ڳالهه هجي اوهان ضرور رکون پر سويل هڪڙي ڳالهه رکي هجي اهو چوندا هجن سويل جيڪو هجي تر جي گٿي ٿي وئي هجي. سو چوٽون کائيندي هجي. ها اهو نه نه اهو تر جيتري گس ٿي وئي هجي. اها ٻڌائيندو هجي کڻي. اهو ان جي ڪري هجي ته ڪڏهن ڪڏهن اهو ماڻهو جي تار نڪري وڃي ان کي خبر ئي نه پئي. معنيٰ تنهنجي پنهنجي نڪري وئي هجي منهنجي اڄ. نه ماڻهو جي زماني ۾ ڳالهه ڪئي. الائي مون سمجهيو هجي سڀني جون ڪڍي ڪڍي اڄ وري پنهنجي تار کي ڪڍي ڇڏيو اسان هجي. اهو تار ۾ هلندا هجون تار کان بغير هلون ڪيئن اسان نه. ها اهو تار کان بغير ته ماڻهو جو جهان ئي نه هلندو پوء انهي جي هجي. ڪري سو ته بس تون به هجين. دماغ به ته اهو ارٿ تي هلي تار جي ارٿ تي هلي. ها سو اڄ تنهنجي ڪلهه ڪنهن ٻئي جي سو ائين تار نڪتل هئي سو انهي جي ڪري. ها ائين به ٿيندو هجي ڪڏهن ڪڏهن تنهنجي به فيوز ٿيندي ها هجي. ها سو انهي جي ڪري وري اڄ جيڪو هجي سو هڪڙو ائين ڏٺو هجي هر ماهه ته ٽيٽڪر هلائيندو هجي سو هينئر ٽيٽڪر ٽرالون اهو ڏسو ته هلندا هجن ڪمند کڻي هلندا هجن پوء انهي ۾ وري جيڪو هجي نسقان به ٿيندو هجي روڊ ايسڪيڊنٽ ٿيندا هجن ايتريون جانيون وينديون هجن ڏسندا هجو ته هڪ ٺٽي واري پاسي ان پاسي پر هي خوشي خوشيء مان ڏسو ته پنهنجن رنگن ۾ پنهنجي علائقي ۾ ڏسو ته اهي رنگ ڪندا هجن ايڏو جڏهن فصل لهندو هجي ته اهو خوشيء جو اظهار هجي، ان ۾ اهي رنگ جڙي پوندا هجن. ٽيٽڪر جي حوالي سان ته ڪيئن نه ماڻهو اهو پنهنجي تياري ڪري ڪمند هجي، ڪو ٻيون شيون هجن ته پنهنجي ڌرتيء ۾ پنهنجي ڪم ۾ ڪيڏا نه خوش هجن، پوء ڊرائيور هجن، مزدور هجن، هاري هجن، معنيٰ اهي خوش خوش لڳا پيا ها هجن. پر خوشي ۾ جيڪو هجي اوهان کان وري جيڪو هجي هر شيء وسري ويندي هجي. ها. سو ائين به نه هجي، خوشي هڪڙي پنهنجي جڳهه تي هجي، ان ۾ پر هائونس به هجي. احتياط جيڪو هجي اهو پنهنجي جڳهه تي هجي. پنهنجي زندگي جو، پنهنجي مال جو، پنهنجي ٻني ٻاري جو، پنهنجي گهر جو اهو خيال رکڻ اوهان سڀني جو فرض هجي، هلو. باقي نصيب جي ڳالهه هجي. وعليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ٿا. ادا شيخ محمد پهوڙ، ڳوٺ بچپڻ پهوڙ، تعلقو ٺل، ضلعو جيڪب آباد مان. ادا پهوڙ صاحب خوش چڱو ڀلو هجين ڪاٿي غير حاضر لڳو پيو هجين. الله جي مهرباني آ توهان پڇو ٻيو خير آ. سڀ خير هجي غير حاضر لڳو پيو هجين. ابا اهو اڳئين ڏينهن پروگرام هلائي زمين کيتي ۾ وڏو مزو آيو وري اڄ گهر ۾ آيو آن. هائو ابا مون چيو ڪو زمينون بمينون به ٿورو ماڻهو کي گهمڻ کپنديون هجن نه. ضرور ضرور وڏو مزو آيو اسان کي ايڏو مزو آيو جو انداز کان بي انداز. واه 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 ڇو ته ٻيو سڀ خير هجي نه ادا. ها خير خير الله جي مهرباني آ توهان جي دعا آ اها ڪڻڪ آ جيئن تنهنجي اها ڏٺي سي ڪڻڪ اسان وٽ به ائين ئي آ ڪڻڪ ماشاء الله توهان جي دعا سان. ڪهڙا رنگ ڏٺا هجن ڳوٺ ۾ ڪهڙا رنگ وڻيا هجن اها ڳالهه ڪندو هجي ڀلا. رنگ رنگ ماشاء الله اسان وٽ گهڻو ته اهو گدرو هنداڻو ٿيو آ. هائو. ها اهو تنهنجا مائٽ آهن اسان وٽ ائين سمجهه انداز کان ائين 50 گهر آ. يار اهو منهنجي مائٽن جي پارت هجي. الله کي پارت آ ائين سمجهه رات ائين سمجهه هڪ بجي ٻي بجي مان ڏي ڪال ڪيون چي واهه چڙهي آيا آهن اسان وٽ واٽر آ اهو رات جو ڪو ڀڄندو آ. هائو. مان رات ٻي بجي ويو آهيان ان کي واٽر وڃي ٻڌرائي ڏنو آ مان ڏي آيا اڄ مان کي اسان کي ٻڌرائي ڏي اهو ٻڌرائي ڏنو مان. يار ائين ڪجانء ها ائين ائين اسان جي مائٽن مٽن مٽن جي پارت هجيو اوهان به اسان جا پنهنجا هجو. الله کي پارت آ هاڻي منهنجا دوست آهن. هائو هائو. جمعدار هدايت الله جعفري ڊوٽي تي ڪٿ؟ ڪهوڙ. هائو. هائو. فرمائش آ اسان کي ڪلام ٻڌاء ڦوٽي زرداري جو مهربان به توائي منهن ڏيکارڻ کان به. هائي هائي واه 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 جي فرمائش ادا ٻڌائي هجي. ودا ها اهي جي سڀ جي. اهي سڀ دوست روزنامچي ۾ حاضر ٿيندا هجن ڳوٺ ويٺا هجن. نه نه ويٺا آهن ٽي وي ڏسن ٿا ويٺا آهن. سڀني کي انهن سلام. سڀني کي اسان جا سلام ڏيندا هجو. وعليڪم سلام وعليڪم سلام اهو ڪلام ضرور ٻڌرائجو. حاضر حاضر ضرور ٻڌائيندا هجون ادا ڪلام اوهان کي. پر ودا ودا جي جي پر اهو گذريل جيڪي پروگرام هجي ته ان ۾ پوء ڪهڙو رنگ وڻيو هجي اهو ٻڌائيندو هجي. اهو جيڪو زمين وارو وڻيو بلڪل اهڙو وڻيو جو ڇا توکي ٻڌايان جيڪو ڪاٺين جي ڀري کنئي هئي ته مان چيو ائين جو سولو هجي ها ته اها ڀري مان هن کان وٺان ها وڃي. ها يار ڀري ۾ وڏو وزن هجي هي مان سان گڏ هجي هي راڌل گڏ هجي پر هن کي راڌل احساس. کڻي وئي هجي همراهه جي هيئن گهنٽو هيئن هلي ادا. پوء پوء به توکي هٿ ڏيئي توکي پڄائين يعني هٿ ڏيندي هئي نه ته تون نه پڄائي سگهين ها. ها يار اها ڳالهه به هجي اها ڳالهه هجي راڌل جي اها ڳالهه وري ڀلي هجئي. ها اها ته توکي سک ته ڏيندي آ پر هائو تون نه هائو. مڃيندو آهين مون کي. ساٿ ڏيندا هجوس پر مڃيندو نه هجي. هائو هائو واھ. نه نه مڃي مڃيندو هاڻي مڃيندو توکي انهي ڏينهن جيڪا ڀري جي سائي ڏني سين توکي مڃيئي. ته مڃيو هجيس نه چيو هجيمانس پر هي ڪاٿي مڃي بس هي پنهنجي ڳالهه هي پنهنجو پنوڙو هي ٺاهي. ڪم ڪار جو مڙس ماڻهو هجي پر نڀاڳو هجي ٿورو. جو گهر ۾ جو لڳي هجي مٿي ۾ ته پوء ماڻهو ان جي ڇڪ جي ها ڪري. چنڊو مڙئي هجي ٿورو. نه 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 مني هاڻي هاڻي مني ٿي هاڻي هاڻي ڪا ڳالهه ئي ناهي بس وڏي تنهنجي مهرباني. وڏي مهرباني وڏي سڀني کي مهرباني. سلام قرب اوهان جا محبتون اوهان جون. لک ٿورا. وعليڪم سلام وعليڪم. وعليڪم. همراهه ٻه ٽي همراهه توکان به اصل موڪليو. ڀري جيڪا هجي نه کڄي هجي. ها. ڀريء کي اصل تون به اهڙو ٿيو هجين هيٺ هيٺ رهندو هجين ڪرندو هجين هيئن پگهر هلندا هجنئي مايون کلائي ڇڏيون. راڌل، مايون؟ ها. ائي. اسان جون اڌيون ڀينرون ڳوٺن جون ڏسندو هجين هي ڀريون ڪاٺين جون کڻن گاهه جون هي ڀريون. ڀريون گاهن جون کڻن. ها، کول. ها باقي تون ها. پوء تنهنجي ڪڙهه ڳاٽي ۾ وڌي اصل سور وڌي هجي. وڌي انب جو ٿڙ ٿيو هجين. پوء تنهنجي ڪڙهه ڳاٽي ۾ سور هجي کڻندي هجين ها ڀري. پوء ته پنهنجي حصي جي کنئي هجي ها نه. هيتڙي کڻي مڙئي اي ها هيترڙي هجي. ها او تون هونء هجين جيڪو گهوڙو هڪڙو اسپيڊ ۾ وڃي ان سان گڏوگڏ وري جيڪي هي رنگ هجن نه انهن رنگن ۾ شريڪ ٿيندي به اسان کي هيء خوشي به ٿيندي هجي ۽ ان سان گڏ گڏ وري جيئن گهوڙي جي ڳالهه ڪئي هجي ته گهوڙي سوار به ڪمال ڪندا هجن ۽ سنڌ ۾ سنڌ جي سونهن ۾ گهوڙا جيڪي ميلن ملاکڙن ۾ ڳوٺن ۾ علائقن ۾ جٿي گهوڙي سواري ٿيندي هجي پنهنجن زمينن ۾ پنهنجن رنگن ۾ جڏهن هيء گهوڙي سواري ٿيندي هجي نه. ته اهي ماڻهو اهڙا سهڻا لڳندا هجن جيڏي مهل گهوڙي تي ويندا هجن پٽڪا ٻڌل هجن وري گهوڙي تي جيڪو هجي سواري ڪندا هجن وڏا سهڻا لڳندا هجن سنڌ جا ته رنگ ئي سهڻا هجن نه. سو ان لاء پوء وري افضل سولنگيء جون به سٽون ڪمال سهڻا ماڻهو ٻيا به هزار سنڌي ماڻهو پڌرا لکن ۾. لکن ۾ سهڻا ماڻهو پيارا ماڻهو ٻيا به هزار سنڌي. سنڌي ماڻهو پڌرا لکن ۾ او الا واه واه. ها ها واه واه هو هو واه واه بس ڳالهه هتي اچي کٽي هجي بس. باقي ڇا ڪندي هجان. هل ڳالهه سڄو ڪلام آئون ڳائيندي هجان. تون به زندگي ۾ اهڙي چپر لڳي هجي مون کي اهڙي چپر لڳي هجي نه. تون به مون کي اهڙو لڳو هجي اها پراڻي جيڪا بتي پئي هجي نه پراڻي سال جي اهڙو مون کي لڳو هجي. هاڻي ته گاسليٽ به مهانگا هاڻي انهي ۾ ڇا وجهبو هجي معنيٰ اونداهه سو اهو لڳو هجي مون کي. سو اهڙي ته چتي لڳي هجي ڀلي 24 هجي 25 هجي 28 هجي پر تو واري اها رڙ ساڳي هجي. ساڳي نه هجي باقي ڇا هجي. بس ٻيو نه ته ڇا. ماڻهو ڇا زبان کي ڪٽائي ڇڏيندو هجي. ماڻهو ڪو لولو مکڻ ڪري. ماڻهو وات کي لپري ٻڌي ڇڏي. ها ڪو لولو مکڻ ڪري نه. لولو مکڻ ڪران ها. ها ها سڀون سڀون کائي پي جيڪو نه مڃي ان کي ماڻهو ڇا ڪري ڇڏي. خالي پيٽ تي چانهه ته ڪڙهو هي هي پڙ سمجهندي هجي هينئر جسم ۾ الائي ڇا ٿيندو هجي. ها الائي ڇا هن کي ٿيندو هجي. خالي پيٽ تي چانهه. ڇا ٿي هجي توکي. خالي پيٽ تي چانهه پياري ڇڏي هجي. ڇا ڪري ڇڏيو هجي. ويلو ڪندي هجي. سڄو ڏينهن مغز کائين سڄو ڏينهن مغز کائين. اي ويلو ڪندي هجين نه ويلو ڪندي هجين. سڄو ڪندي هجان اهڙو ڪهڙو ڳالهائيندو هجين. مکڻ ماني ڪندي هجين مکڻ ماني. مکڻ سلو هتي ڍور ڍڳيون ٻڌيو هجنئي. هاء ري هاء هاڻي مکڻ ڪندي هجان هن کي. هل ٻيا سڀ جيڪي هجن ساز ويا هجن هڪڙي هن جي ڪري سڀ ساز ويا هجن منهنجا هليا ڪاڏي ويا مال ڪاڏي ويا هجن متاع ڪاڏي ويا هجن. ها هن جا هٿ لڳي ته جيڪو هجن مال متاع محل سيسن جا اڏل هجن راڌل جڏهن لڳي هجيس ته هاڻ مگهي هو جيڪو هجي ڪک به نه رهيو هجي. اهڙو ڪوڙ دٻيندو هجي، شرم نه ايندو هجي. ها ها بس اهڙو اهڙا ته ڳالهه ڪندي ڪو حيا ٿئي ڪو اهڙا پير کڻي اچي هتي کوڙا هجن ئي جو هاڻي معنيٰ مکڻ ماني کان پوء هلي وڃان مائٽن وڃان پوء ڪيئن هتي جيڪو هجي گيسون پائين گيسون پائين لولي ماني ڪن ٻڌا هجن ڪن پڪڙا هجن راڌل وارو ڪندي هجي هي هڪ مان به ڪو منٿ ميڙ ڪونه ڪئي هجي توکي ڪي مون سان سڌي ڪندو هجي. ها ها بس اها هڪڙي ڳالهه رهي هجي. باپو کي منٿون ميڙون ڪرين. مون کي. ڀتن تي چڙهي مون کي ائين ڏسين ٻلي وانگ مون کي ڏسين. ها ها. هڪڙو چڪر ائين ڇت تي بيٺو هجي سڌو چلهه ۾ ڪريو هجي ڇار ۾ ٻوٿ ڀرجي هجي. مان توکي ته به مڙو نه هجي. وري به اها ساڳي ڳالهه. مان توکي ٻلي وانگر چوان، پاڻ هتان ٻلي وانگر هين هين ڪندي هجين، هين هين هتان ڪندي هجين، هي گهر ۾ ويٺي هجان، مان هي ماني پچائيندي هجان، اٽي جو ڊٻو کلو پيو هجي، هي ڀت تي چڙهو هجي، هي ڀت تي چڙهو هجي، هيئن جو ڪريو هجي ته هل بابا اٽي جي دٻي ۾ ٻوٿ ڀرو هجي. ڪيسٽ وڄائين، ٻئي پاسا ڪيسٽ وڄائيندي ها ٻئي پاسا ٿا ڳالهائون ته ڪيسٽون وڄن، هتان جو مڪ هڻندي هجان، نڪ ماني ڪري ڇڏيندي هجان. ڳالهائيندي هجين پنهنجي. ڳالهائيندي هجان. اهي مون کي نخرا نه ڏيکاريندو هجي. پنهنجي مرد ماڻهو کي ڳالهائيندي هجي. اهڙا مرد ماڻهو کان مون کي سڃ ڀلي هجي. ها. ٿڌو ڇا هجي گهر ۾ نه. ٿڌو ڇا هجي. اهڙو هڪڙو مرد هجي. ها مرد اهو هڪڙو تنبورو هجي. اڳي وري مون کي ڇا مليو هجي. اڳي مون کي اهڙو ملو هجي اهڙو ملو هجي جيئن سرهي جو کاڌل هجي. بس. هاڻ ته مون کان پوء اهو مچي مچي مڻ ٿيو هجي. مچي مچي ها مڻ ٿيو هجان. ها بس. پيٽ وڃي نڪ سان لڳو هجي. تنبوري کان تنبوري کان ڇڏي تنبوريء وانگي پئي وڄندي هجي پئي وڄندي هجي پئي چڳو ٿيو هجي. چڳو ٿيو اهڙي سان ماڻهو کي منهن ڏيڻ کپندو هجي. لولي مانيء کان وئي هجي لولي مانيء کان. اهڙو پيالو جو اڄ هڻندي هجان ياد ڪندو هجين. ها لولي مانيء کان وئي هجين هاڻي. مکن تي هجين. ها ها. کائي پي جيڪو نه مڃي ان کي ماڻهو ڇا ڪري. ها ها تون مون کي اصل هت وات ۾ جيڪو هجي نه حلوا کارائي ڇڏيا هجن مان حلوا. چوندي هجان مون سان اها گهڻي ٽڪ ٽڪ نه ڪندو هجين. اهي پيالا ڀڃندي هجين ڪي ياد ڪندو هجين. پيالا توکي ڀڃڻ لاء ڏنا هجن تون گهر ۾ پيالا ڀڃندي هجين تنهنجو ڪم ئي هو رهو هجي. گهر ۾ پيالا ڀڃڻ جو توکي ٻيو ڪم ٿوري ايندو هجي. اڄ جيڪو هجي منهنجو هي بلڊ پريسر جيڪو هجي نه چڙهي گيو هجي. تنهنجو بلڊ پريسر ته پاڻ کي پرتي هيڏانهن منهن ڀت ۾ هڻندي هجين. ڀت کي ڇا هڻندي هجان اڄ مان توکي ٻڌائيندي هجان ڪه گهڻي ويهين سو ٿيندو هجي. هيڏانهن ايندو هجي ته خبر پوندي هجي نه. ايندو ڇا هجان. توکي چيو هجي ڪو لولو پاڻي ڪرائيندي هجين توکي بس هاڻي ان نه هڪ ماڻهن کي ڇا چوندو هجين. ڇا چئو هجي. اڳي اسان کي او ڪاڏي ويا هجن مال ڪاڏي ويا هجن متا اهو هڻندي هجانء. پوء هاڻي ڪلام هلائي ڇڏيندس مان هيڏانهن نه ايندو هجان هاڻي بس. ها هلائيندي هجان مان ڪلام اهڙو ڀلو هجيس رول کوليو بيٺو هجين. سڪ ۾ الله سڪ ۾. اهڙو هڻندي هجين نه ياد ڪندو هجين اوهان اهو ڏسندا هجو اهو نه هجي. ڪهڙو هجي. هڪڙو بس گهر ۾ مٿو هڻڻ شروع ڪيو پوء ٻيون سڀ صحيح. اوهان ڪلام کي ڏسندا هجو. هجي هو. ڪهڙو ڪلام هجي هسڪڻا ڪهڙو ڪلام هجي. ها شاباس اڄ ڦوٽي زرداري جو ڪلام هجي. جيڪو مان به هڪڙو وري ڪلام توکي ڳائي نه پنهنجو ٻڌايو هجي. نه تنهنجو ته وڏو ڪلام هجي. هو هجي. منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجان منهنجي هٿ جو رومال. اهڙو رومال مون کي کپندو ئي نه سڄو بوٽن جو ڀريل رومال منهنجي هٿ جو نه ڏيندي هجي سو اهو ڪلام اوهين. اهو نه هجي. اڙي پوء ڪهڙو هجي نپٽا. منهنجي هٿ جو رومال ساري سانڍي رکجان منهنجي هٿ جو رومال تون ساري سانڍي رکجان منهنجو پيار وات سان تون ساري سانڍي رکجان منهنجي هٿ جو رومال. هاڻي وري ڪيئن بيٺو ڄڻ ٻڪرون چارڻ آئي هجي. تون ڪلام هلائيندو هجين ساس لٺ کڻون ٻڪرون چارڻ آئي هجان. اها ڀلي هجي ڪتي ٻلي کي اهو جيڪو هجي ماڻهو هٿ ڪو رهندو هجي. ها ها تون هينئر وئي هجي ٻاهر هاڻي ڏسندي هجين هنسين کان. ها ٻاهر جي ڪهڙي ضرورت سو هجي. هاڻي اوهان جيڪو هجي ڦوٽي زرداريء جو ڪلام ڏسندا هجو. هو مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ سو کان اهو اوهان ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهرون به ڪرون. تون ڪنهن ڪم جي نه هجين ڪنهن ڪم جي نه هجين. ڇو نه هجان. او ڪڏهن منهنجي اڱڻ تي ايندي کولي ٻڌاء ته سهي. ڪونه ايندو هجي ڪوئي به هاڻي هل ٽرندو هجي. او ڪڏهن منهنجي اڱڻ تي ايندي ڪڏهن منهنجي اڱڻ تي ايندي او کولي ٻڌاء ته سهي جيڪي واعدا ڪيا هئي ويهي او سهڻا ٻڌاء ته سهي هئي او راڻا ٻڌاء ته سهي ڪڏهن منهنجي اڱڻ تي ايندي. وري منهنجو به ڪلام ٻڌندو هجي. ها تنهنجي. منهنجو به ڪلام ٻڌندو هجي. تنهنجا ڪلام ٻڌي ٻڌي ته اهڙو ٿيو هجان وڃي تنهنجي ٻڌي او ٻڌي. منهنجو باپو پهچي پنهنجو ڀڄڻ ڏسجانء منهنجو باپو پهچي پنهنجو ڀڄڻ ڏسجانء ڪوٺي جي ڇت تان هيڏي وڏي ڀت تان پنهنجو ڪرڻ ڏسجانء منهنجو باپو پهچي پنهنجو ڀڄڻ ڏسجانء ها خبر پوء پوندي هجي باپو جيڪو هجي نه صفا ڳري ويو هجي. خالي پيٽ تي اهڙيون ڳالهيون نه مون سان ڪندي هجين. ها اهي ڳالهيون نه ڪندي هجان باپو جو نالو ٻڌي ته جهڙو اصل ڪڪڙ تي ماڪ پئي هجي. هلو. وعليڪم. وعليڪم سلام ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. مان سائين فقير شمشير خان ضلعي جيڪب آباد کان ڳالهايان ٿو. ڇا حال هجي ڇا حال هجي ادا خوش هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. شڪر آ سائين توهان ڇو ٿا وڙهو سائين موسم موسم به وڙهي ته پاڻ ۾ به وڙهو جان ٿي آندو. يار گهر ۾ هجون پوء ويهي ويهي جناني کي الائي ڇا ٿي هجي معنيٰ مٺي مٺي ڳالهه ڪندي هي بڀڙ ٿي ويندي هجي. ها بڀڙ جي ڳالهه نه هجي ادا چون ته لڪڻ هجي ساڻ پوء گڏهه گوئي نه ڪري. هون ٻڌين. جي چوندي هجان. منهنجي زال پروزان به ويٺي آ، منهنجا پٽ به هت ويٺا آهن، عبدالغني ٿو. هائو. ادي سگهڙ کي چيو مان وڃانء ٿي، ائين نه ڪر چيو بابا وڙهه نه، وڙهه نه، تون جاتي تاتي وڙهين ٿي، رام اهو وڙهڻ نه هجي اهو. ادا بس پوء هاڻي اهو ويهي جيڏي مهل تيڏي مهل دل چوندي هجيس ته صبح صبح سان اهو ڪان هڻندي هجي مان ويندي هجان معنيٰ هن کي خبر هجي راملو هاڻي گهر ۾ ويٺو آهي هن جي نه سرندي هاڻي گهڙي گهڙي ويهي اها ڳالهه مان ويندي هجان هاڻي ادا پوء ٻڌايو. سمجهائيندا هجوس پارت ڪندا هجوس منهنجي. جي جي. رامو سائين اسان کي سنڌ جڳائي ڏي آ فقير عبدالغفور جو آواز ساندم ڪير ميار راھ سنڌڙي تي ڪير سر نه ڏيندو. سنڌ کي اوهان سميت سڀ جيڪي هجن شعور رکڻ وارا اهي شعور وارن ماڻهن کي سجاڳ ڪندا هجن. سڀ ڪو هينئر جاڳيو ويٺو هجي، گهر ۾ ويٺو هجي، پنهنجي ڪرت ۾ هجي، سڀ جاڳيل هجن. اهو عبدالغفور فقير وارو گانو اسان کي ٻڌاء سنڌڙي تي سر ڪير نه ڏيندو جاڳائي سنڌ کي. بس اهو فقير جو آواز ته نه هجي ٻئي فقير جو ٻڌائيندو هجي آواز اهو ئي ساڳيو ڪلام ٻئي ها جي پر آواز ۾ ٻڌائي. فقير هجي اهو به. هائو. منهنجي زال جي پارت ٿي دعا ڪريس اها به مان سان وڙهي ٿي نئين آ مان ادي سگهڙ کي چيو سڀ کي وڙهڻ ته تو سيکايو آ وڃڻ به تو سيکايو آ وڃانء ٿي يار. وڃانء ٿي وڃانء ٿي. وڃائين ٿي، وڃائين ٿي، اها ساڳي ٻولي هيڏي به هلندي هجي بس. ها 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 صحيح آ ماستر به آشر آ. بس. تون به ڀاڄائي سان پوء ارڏايون ڪندو هجين نه ادا. ها ٿيندو ائين تو سيکايو نه ادي. ارڏايون ڪندا هجو ته پوء اڪيلا گهر ۾ ويٺا هجو پيا ٿانو ڌوئيندا هجو. هائو ادي جائي ٿي ٿئي اسان هاڻي ٿانء به اسان کان نه ڌوئائيندا اسان کي ته هاڻي ماڻهو به تسليم نه ٿا ڪرن. ابا هاڻي ته اسان گهر کان ٻاهر وڃڻ جهڙا نه رهيا هجون اهڙو ته اسان سان ڪري ڇڏيو هجن هاڻي گهر ۾ ئي ٻيٺا هجون ڀاء. هاڻي ادي رامون توکي هيڏو سارو لٺ پيو هڻي اهو تون سهين ها هاڻي اهو تون دڙڪا ڏسندو به نٿو سهي سگهين. ها اهو ڏسندو هجي هاڻي اسان لٺ نه هڻڻ جهڙا هجون اهو ڏسندو هجي ها نه لٺ جهڙو نه هجي باقي گلن ۾ تورڻ جهڙو هجي. ها اڙي انهن جا دڙڪا بندوق ٿي لڳين ٿا. بابا بس اها ڳالهه صبح سان نه ڪندو هج خالي پيٽ هجان اها ڳالهه ادا نه ڪندو هج اها اڃا ته هي خالي پيٽ هجي. وڏي مهرباني هجي وڏي پروزان مهر. کي پارت ڪر منهنجي پروزان کي پارت ڪر زال آ منهنجي پروزان ان کي پارت ڪر. بس ابا پوء جهڙو منهنجو حال هجي تون به ائين ئي زندگيء جو وهنوار گذار بس. نالو ته وٺيس نه فيروزان. بس تون ها ٿورو گهڻو پوء هلندا هجن مٿي جي وسار هجي مڙئي هلندي هجيو. بس اسان جي ڀاڄي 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 ئي اسان جي کي پارت هجي بس وڏي مهرباني. تون به اصل جيڪو فون ڪال ڪري ان کي من دانهن ڏيندو هجين ادا مان لٺ جهڙو هجان ادا مان ته هندوري ۾ لوڏڻ جهڙو هجان. ها ٻيو نه ته ڇا. اي هي هي مون سان اٽڪون مٽڪون نه ڪندو هجين. ايڏا وس ڪرا هجن ايڏا وس ڪرا هجن ان کي وٺڻ جي لاء. ها. چٻ کي وٺڻ جي لاء ايڏو اسان ايڏو ڪيو ڪيو هجي. اهو ڇا اهو ڇا چيو هجي؟ مون چيو ايڏيون منٿون آجون. اهو ڇا چيو هجي؟ ايڏيون آجون ناجون ڪيون هجن. آجون نارجيون ڪيون هجن. هاڻي ويندي هجين هليو ههڙو هجين ههڙو هجين. ڪونه رکو هجي ڪر راڌل جو ڪو سڱ نه وٺي رامڻ هاڻي تون وٺندو هجين هه؟ انهي مهل ته چئي. اهڙو ته باپو کي منٿون ڪندو هجي جتيون گسي ويون هجن همراهه جون. هجن هاڻي لوڙيندو هجان بس اهو ڪرو هجي. بابو مون کي اڳ ئي چيو هجي ڪي مائي راڌل هن سان شادي ته تون ڪرين. ها پريم جي ڀلو هجي ماڻهو ڀلو هجي پريم جي چڪر ۾ لڳي گي پر اهو وڏو ڏکو ڪم ٿئي. ها ها. اڄ اهو ڏکو هجي نه. ها ها ڏکو هجي. هاڻي ڪير روئيندو ڪير هجي، جنڊ ڪير پيهندو هجي، لولا ڪير ٿپيندو هجي راڌل. ها ها. بس ڏک اسان کي پيا هجن ٻيو هاڻ توکي ڇا هجي. اسان ته وري به هاڻي اسان مارڻ جھڙا هجون هاڻي اسان ڪٽڻ جھڙا هجون بس هاڻي. ڪٽڻ جهڙو ئي تون هجين. ها ها مان هجان جو بس. ههڙ ههڙ ڏسين پاڻ کي ڏسين ڏسين جيئن واٽر تي ڪپڙا سٽبا هجن ڌڪي سان ئي هي سٽيندي هجانء. بس هاڻي تون بس توکي اچي اهو بس ها نه. مون کي ته اچي اهو. باقي نه ته رام لاء ڪو. نه اهو لفظ ڪهڙو ڳالهايو هجي. ڪهڙو؟ چٻ کي وٺڻ مان چٻ هجان مون ڪڏهن چيو هجي اي وات مان نڪري نه مان چٻ هجان پاڻ کي ڏٺو هجي مان وڏو سهڻا هجي مور مهاڏو هجي ها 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 سڀ چون هي هي ڪندا هجن هڪ نڪ جي ناسون هي هي ڪندا هجن هي هي ها ها هي هي ڪندا هي ته هڻندي هجي ياد ڪندو هجي اي مون سان نه ڪندو هجي مسخرو او ڪاوڙ ملال طعنا اي تڪرار ايندي ويندي ڪاوڙ ملال طعنا اي تڪرار ايندي ويندي. وري ويندي هجانء مائٽن ته خبر پوندي هجئي راڄن کي دانهون ڏين ڪنڊ ۾ ويهي روئين ڪنڊ ۾. نه نه مان هاڻي هت ويهي روئندو هجان هاڻي ڪنڊ ۾ نه. پوء وري ڪلام ڳائيندو هجي ڪنڊ ۾ ٿو روئين ويٺو. اهو ئي اهو ڪلام ڳائيندو هجي. راڌل ڇا ڪيو اٿئي؟ ها ڇا ڪيو هجي. ها ڪنڊ ۾ ويٺو روئيندو راڌل ڇا ڪيو هجي ٻڌائيندو هجان نه لولو پچائي نه ڳالهه سمجهي نه بس هل. نه ڪهڙي ڳالهه نه سمجهي هجي. هل هي سيارو لڳو پيو هجي ماڻهو کي سمجهڻ گهرجي ته نيرن نيرن ڇا ڪرڻ کپندي هجي مرد جو خيال ڪونه ڪهڙو ڪئي رکڻ هجي. ها بس اصل صبح سان سڀ. هڪڙو پيالو جيڪو هجي پاپن پيتو هجي معنيٰ پاپا هن کاڌا هجن. هاڻي ڪلام هلائيندا هجن. هلائي. سو سڀ چوندا هجن ته ابا اهو سهندو ڪير ميار او يار. سو اهو. سهندو ڪير ميار او يار سهندو ڪير ميار. اهو. سهندو ڪير ميار او يار سهندو ڪير ميار. سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو سهندو ڪير ميار. اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪيون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون راڌا ۾ به اوهان کي ڀليڪار چوندو هجان، سو اوهان جا هي جيڪي سڀ رنگ هجن، هي سڀ جيڪي ڪالهون هجن، جيڪي ڪچهرون هجن، انهن سڀني ۾ اوهان سان شريڪ به ٿيا هجون، پر هاڻي اڄوڪي پروگرام جي رهاڻ جيڪا هجي، اها پنهنجي پڄاڻيء ڏانهن ويندي هجي ۽ تون وري ايندي ايندي ڇا گاهه جي ڀري کڻي ايندي هجين، ڇا جو چوندو هجان رامڻ ته هاڻي راڌل لاء ويهي سوچيندو هجان ته هاڻي وري ايندي هجي. هاڻي بس ڪندو هجي. هاڻي 2025 ۾ سهور رکندي هجين. ڪلهو ڪلهي ۾ ملائي اڳي ته ماحول. جيڪو هجي تنهنجي سهور تي هليا آهيون هاڻي 2025 ۾ اصل اسان جيڪو هجي نه اهو آسمان تان تارا لاهي هيٺ رکون. ها ها اهو قصو ساڳيو ئي هلئي. ها ها بس ائين ساڳيو ساڳيو ڇو هلندو هجي ماڻهو پاڻ کي تبديل ڪري ذهن کي. ڪيو ته هجي. هلو. هلو. هلو اسلام عليڪم. وعليڪم السلام بابا ڪير ڪهڙي شهر کان. سائره ڳالهائيندي هجان گمبٽ کان. ڇا حال هجي بابا ٺيڪ هجو چڱيون ڀليون. خير خوش توهان ٻڌائيندا هجو ٺيڪ هجو معنيٰ ڪال ڪيندا هجو ٻارو ئي جهڙو هجي. بس پوء هاڻي جنهن ڏينهن اسان پاڻ وڃان بيهون ان ڏينهن جهيڙو هجي ان ڏينهن تون جي فون اچي ويندي. مان ٻڌندي هجان نه هن جو جهيڙو تڏهن ڪال ڪيندي هجان. ڏسندي هجي ته هاڻي گهر ۾ ڀاء جي جهيڙو هجي ته پوء ان ڏينهن فون ڪندي هجي تون به. غصو ايندو هجي تڏهن ڏسندي هجان ته سدائين وڙهندي هجي ته مون مون هيئن ڪري وي هيئن وڏي وي ڇو چئيندي هجي ڇو جهيڙو ڪيندي هجي معنيٰ اسان پوء ان لاء به ڪال نه ڪيون ني نه ڪندو هجي نه زال کي تون. جهيڙو ٿيندو هجي ته ٺڪ اچي ڪندي هجي هونء ته ظاهر ئي نه ايندي هجي ته ڀاء منهنجو توسان ڪٿي ڪون هجي. ڳالهائيندي هجان دشمن توسان ڪون ڳالهائيندي هجان. ها خبر هجي مون کي. هجي وچ ۾ ڳالهائيندي هجي. اڃا ئي ڇيڻو ڀوريندي هجي ڀوريندي هجي ڇيڻو. تون دشمن هجي تون وچ ۾ نه ڳالهائي مان پنهنجي ڀاء کي بس گهرائيندي هجان. ڀاڻي کي گهرائيندي هجي اصل واهه جو تنهنجو مور هجي مان پنهنجي ڀاء کي گهرائيندي هجان گهرائيندي هجي ته کپندو ئي نه هجي سمجهائيندو هجي سين پنهنجي ڀيڻ کي منهنجو ڀاء ته ڪيڏو سهڻو هجي اسان پنهنجي ڀاء جي بس وري ٻي شادي ڪرائيندا هجون بس توکي رڳو چئندا هجون ڪرائيندا نه هجن نه تڏهن تون لئه ڪيندي هجي. ها ٻي ته اصل توکي بيٺي هجي شڪر ڪندي هجي اها راڌل جي ڦنڊي هجي جو هن سان شادي ڪئي هجئين. چوندي هجي ٻي ڪرائيندي هجان رڳو. ٻي ڪرائيندي هجيس. وري وٺندو هجئي توکي. اڄ تنهنجي ڀاء جو خير نه هجي. منهن ڪڙهو شادي تون وري ڇا چوندو جي ها منهنجي ٻي ڪرائيندي هجي. منهن هو چوندي هجي ته پر جيئري هجون اسان پنهنجي ڀاء جي شادي ڪرائيندا هجون ڇو اسان ڪو مري ته ڪونه ويا هجون جيئري هجون ڪرائيندا هجون ڀاء جي شادي. جيئريون هجو ته وري شاديون ڪرائيندا هجو هنڪڙيء مان لوڙيندو هجان. تون هن کي ڇڏي بس ادا ايندو هجي بس ڇڏيس هن کي. ۽ هن کي ڇڏيندو هجي لولاٺ پئي کارائيندي هجي ڀاڻي کي. ڀلي هي هتي روئيندي هجي ڀلي اڪيلي ٿيندي لئي ڪندي هجي نه منهنجو بابو هيئن منهنجو بابو هيئن هن کي هتي ڇڏيندو هجي بس. شروع کان وٺي اها دشمني رکي هجئي، اڃا نه سڌري هجين. مان سڌرجي آهيان پر تون ڪونه سڌرجي هجين. ويهه ته سهي مان تنهنجي مان تنهنجي مڙس کي تنهنجي دانهن ڏيندي هجان. ها جڏهن به ڪال ڪندا اسان پنهنجي جهيڙي جي ڳالهه تو سان اسان ڳالهائيندا هجون اسان پنهنجي ڀاء ڏي ڪال ڪندا هجون ني. پوء تون سڌو مون ڀاء سان اصل مار هجي هن جو. مون سان ڳالهائيندي هجي پوء ڇو ڀلا هيڏي ڳالهائين نه جڏهن نه هي پنهنجي ڀيڻ کي سمجهائيندو هجي جهيڙو ٻڌندي هجي ٺڪ اچي ڪندي هجي. ڇا ڪيندي هجان مان ڇا ڪيو هجي پنهنجي ڀاء جي شادي ڪرائيندي هجان نه تون جو جهيڙو ڪيندي هجين ته ڀاء جي شادي ڪرائيندي هجان نه. ڇو ڀاڻي جي شادي اڳي توکي ياد نه آئي هجي اڳي توکي ڪا نه ملي هجي هاڻي ڀاء جي شادي هي هڻندي تون هجان جو هتان کي ٻي ياد پئي ڪندو هجي ته هجي. ڇا ڪيندا هجو ڇا اسان ٿيو هجئي. تون چوي هيئن ڏٺو هجي. سمجهائيندو هجي پنهنجي هن ڀيڻ کي. مان پنهنجي ڀاء جي شادي ڪرائيندي آهيان، پنهنجي پٽ حسنين جي به سنت ڪرائيندي هجان پنهنجي ڀاء سان گڏ بس. ها ها مان به ڏسندي هجان ڀاڻي شادي ڪندو هجي شادي ڪري ته خبر پوندي هجي نه. توکي هتي ڇڏيندا هجون اسان پنهنجي ڀاء کي هيڏي گهرائيندا هجون بس. ڪانه ڇڏيندي هجي ڀاء کي بس 36 لک هاڻي هجي. تون ڇڏيندي هجي تنهنجي گهر ۾ خير هجي. خوش خير هجي ادا. ها سڀ بس ٺيڪ غصو هجي. ايندو هجي ان جون ڳالهيون ٻڌندا هجون غصو ايندو هجي تڏهن ڪال ڪيندي هجان. بس تون ڏک نه ڪجين بس مان هتي جهڙو هجان ڏکو هجان سکو هجان بس هاڻي هن سان رهندو هجان بس ڇڏيندي هجين. بس منهنجي حسنين لاء گانو ٿيندو هجي ڪو سٺو سهرو چئندو هجي معنيٰ تنهنجي شادي به هجي. بس ان جي لاء گانو جيڪو سهرو هجي اهي جيڏي مهل هلندا هجن سڀاڻي ان جي لاء سهرو ضرور هلائي ڇڏائجان صفا ڳوٺ جهيڙي ۾ ڪڏهن ايندو وک ٿي هجي ادا چڙهي. ساڳ ٻاڳ کائيندو هجي نه ڪڏهن ايندو هجي. ها ايندو هجان ساڳ به کائيندو هجان هن کي به گڏ وٺي ايندو هجان. نه اهو دشمن هجي ادا. ها مون کي لاچاري به نه هجي توڏي اچڻ جي ها چوري کپ ايندو به هجي نه ته هجي شادي مون به کي. ڪرائيندي هجان. هل بس ٺيڪ هجي جهيڙي کي ڇڏ. هيڪر اڌ لک ڇڏي تو ويندو هجين. نه ڪڏهن. اهو جواب ڏيندو هجيس. ابا تون ڇڏيندي هجين هينئر تون ٻچڙن جو خيال ڪندي هجين بس رامڻ جهڙي حال ۾ هجي لکت ۾ هجي هاڻي هت بس. مهرباني. ها خبر پئي هجي ڀاء منهنجو ڀاء منهنجو ڀاء ڀاڻي هلندو ئي نه هجي هيء ويچاري ڀاء منهنجو جي مان شادي ڪرائيندي هجان هاڻي لاڏا ڳائيندي هجي ڀاڻي جا موڙو به ٺاهيندي هجي هن ڇرڪ ڪڍائيندو هجي تون مئا. ڇو هاڻي پروگرام جو وقت پنهنجي پڄاڻيء تي پڳو هجي، سڀاڻي اڄ وري ڪا نوان. ڪمي ڪوتاهي ٿي هجي، معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي، وري سڀاڻي نوان رنگ، نيون ڳالهيون کڻي رامو راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر سڏ ٿيندا. ۾ سڏ هجي. رامو راڌا، مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي، ڌڻي اوهان جو نگهبان هجي، ساٿ سلامت هجي. سنڌ سلامت هجي پنهنجو خيال رکندا هجو اسان کي اجازت ڏيندا هجو.